گھرانے دے نال ہے۔ میرے جد اعلیٰ حضرت سخی سلطان باہو۔ میرا تعلق سادات گھرانے نال نہیں، میں سادات دا نوکر ہاں۔ ویسے ساݙے ݙاݙا جی دا نام مولا علی ہے، لیکن ساݙی جیڑھی ݙاݙی ہے، انہاں دے گھر دی خادمہ ہے۔ ٹھیک ہے، اپݨے ذہن دے وچوں کوئی بندہ اے نہ فٹ کر کے ٻاہوے جو سید آئے ٻیٹھے، نہیں، میں سلطان باہو دا پتر ہاں تے اساں اعوان ہیں، سید نہیں۔ ٹھیک ہے، اللہ سلامت رکھے۔ واہ واہ، کیا بات، ماشاءاللہ۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت انداز دے نال میرے بھائی، بس اتھاں ہی چلݨ ݙیویں سوہݨا، بہترین، ماشاءاللہ۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ دعا ہے اللہ پاک اڄ دی سوہݨی اور بابرکت محفل دے اندر تہاݙی اور میݙی حاضری قبول و منظور فرماوے۔ کوئی ڳالھ سمجھ آوے، سبحان اللہ، ماشاءاللہ، لاؤ ٻیٹھے، ماشاءاللہ، بڑے خوبصورت انداز نال سݨدے پئے ہو۔ میں اکثر پڑھدا رہنا، اوکوں محشر وچ رب رولے نہ، جیڑھا تھیوے صدقے گھولے نہ، کیڑھے کم دی ظفر زبان ہے او، جیڑھی یار دے ناں تے ٻولے نہ۔ جیکوں اللہ نے زبان ݙتی ہے، حضور دی ذات تے ٹھر ٹھر کے درود پاک پڑھو۔ میں اپݨی مختصر حاضری پیش کراں۔ آل نبی دا، اعلیٰ شان آل نبی دا، اعلیٰ شان آل نبی دا، اعلیٰ شان۔ دین توں سید ہوئے قربان آل نبی۔ جیندو یہ عقیدہ ہے، محبت نال مل کے پڑھ گھنے۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آل نبی دا اعلیٰ شان، آل نبی دا اعلیٰ شان، دین توں سید ہوئے قربان، آل نبی دا اعلیٰ شان، آل نبی دا۔ توجہ فرمیسو۔ ونڄ شمر دے چیلے آکھیا ہے، میدان حسین چھڑیندا نئیں، ݙے پتر ݙتے پر نانے دا فرمان حسین چھڑیندا نئیں۔ ساݙی فوج نے لکھاں تݨ مارے، اذان حسین چھڑیندا نئیں۔ سر بھاویں سانگ تے چڑھ ڳیا ہے، پر قرآن حسین چھڑیندا نئیں۔ اے ہتھ ظالم دے، جیندا ہاں ٹھردا پیا کہ سبحان اللہ۔ ہتھ ظالم دے ہتھ نہ ݙیساں، ہتھ ظالم دے ہتھ نہ ݙیساں، بار غماں دے سر تے چیساں، جے تئیں بت وچ روح تے جان، آل نبی دا اعلیٰ شان، آل نبی دا۔ جیندا حضور دی آل دا ذکر سݨ کے ہاں ٹھردا پیا ہووے، ہک دفعہ ہتھ بلند کر کے آکھے سبحان اللہ۔ توجہ فرمیسو کہ لجپال حسین دی عظمت دا کل جمل جہان تے چرچا ہے، معرج البحرین دا موتی ہے، ایندا ہر اسمان تے چرچا ہے۔ اے پتر خدا دے شیر دا ہے، تہوں ہر میدان تے چرچا ہے۔ اے سانول واحد قاری ہے، جیندا نوک سنان تے چرچا ہے۔ شمر لعینا دیر نہ کر توں، سانگ چڑھا ݙے میݙا سر توں، پڑھ سݨویساں پاک قرآن آل نبی دا، اعلیٰ شان آل نبی دا، اعلیٰ شان۔ دین توں سید ہوئے قربان آل نبی دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وسیب ساؤنڈ سروس زندہ باد بھائی۔